یا من بدا جمالک من کل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا اے پاک محفل قل خوانی اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے تہاکوں علم ہے جو اے محفل ایصال ثواب دی ہے۔ اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ محمود نواز خان صاحب، انہاں دی اہلیہ محترمہ، انہاں دے ایصال ثواب واسطے آپاں سارے حاضر ہیسے تے آپاں ساریاں دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ حاجی عبدالحمید خان صاحب اور اساݙے محترم جناب قبلہ حاجی سراج احمد خان صاحب، انہاں دے حکم نال تہاں تمام بزرگیں دی زیارت نصیب تھئی ہے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے محفل تاں قل خوانی دی ہے، موضوع وی ایصال ثواب تے وی بیان تھی سڳدے، موت دا موضوع وی بیان تھی سڳدے، لیکن حاجی صاحب دا حکم تھئے، سئیں نبی دے دیوانے وی ہیسے، نبی دی آل دے دیوانے وی ہیسے، اساکوں اڄ حسین کریم سئیں دا ذکر سݨا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، تہاں چپ کر تے ٻہو تاں ٹائم تے ختم تھیسے۔ جے سبحان اللہ کرو ٻیٹھے تاں ول وی وقت دے اتے آپاں ختم ݙیسوں۔ جتنا ٹائم میݙے ذمے لاتا ڳئے، انشاءاللہ ہک منٹ اتے نہ ویسوں، لیکن سبحان اللہ اکھیسو تے ڳالھ شروع کریسوں۔ عرشیں والا رب فرمیندے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والے، یارو کہیں کوں صدر چا آکھے ایمان والا، او تاں خوشی مناوے، جینکوں رب اکبر آکھے ایمان والا، او سبحان اللہ کیوں نہ الاوے۔ فرمیندے، اے ایمان والے، او یارو معلوم تھیندے، ہیں فانی دنیا وچ ٻیا کجھ کماؤں تے بھاویں نہ کماؤں، بس ایمان آلی دولت گھن تے آؤں۔ دعا کر مرݨ ویلے اساݙا لقب نہ ڄام ہووے، نہ خان ہووے، جݙاں ٹر ڄلوں کھٹڑے تے سلامت ساݙا ایمان ہووے۔ فرمائے، اے ایمان والے، استعینوا بالصبر والصلاۃ۔ جیڑھے ویلے کوئی ݙکھ آ ونڄے، بکھ آ ونڄے، مدد منگݨ چاہو میں اللہ کنوں، ول نماز نال مدد منگیجو، صبر نال مدد منگیجو۔ اللہ سئیاں، اساں مشرقی رلیوں، مغربی رلیوں، نہ صبر ٹکریے، نہ نماز ٹکریے۔ مع الصابرین۔ او صبر جنہیں دے پلے ہووے، آکھو رب وی خود انہیں دے رلے ہووے۔ سبحان اللہ۔ ہاں سئیں، صابر کوں تاں فنا ہے، رب کوں بقا ہے۔ ایں فانی تے باقی دی نسبت کݙاں بجا ہے۔ مولا فرمیندے، قرآن مک نی ڳیا، عقیدے وی پڑھ۔ بچہ قرآن کوں پڑھیا دھوڑ اے، او رل ڳئے دا تاں ایمان وی نامنظور اے۔ عقیدے پڑھ، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات۔ مولا فرمیندے، جیڑھے راہ مولا دے جندڑیاں ݙے ونڄن، انہیں کوں مردہ نہ سݙیجو، موا نہ آکھیجو، بل احیاء ولکن لا تشعرون۔ میں رب آہداں زندہ ہن، حیاتی انہیں کنوں کݙاہاں دور کائنی، پر تہاکوں انہیں دی زندگی ݙیکھݨ دا شعور کائنی۔ سبحان اللہ۔ کامل فرمیندے ہوئے، شہید دی زندگی کوں ایویں سمجھ جیویں تیلی ماچس چوں نکل اپݨا سر ماچس نال گھسائی ویندی ہے، اپݨے سر والا تاج لہائی ویندی ہے۔ چاہے اڄ ݙیکھو میاں فدا تھئی ویندی ہے، عاقل آہدے نہ وینا، اپݨا کالا سر کٹوائی ویندی ہے، سارا شان گیس اچ چمکائی ویندی ہے۔ او ایہو جیڑھا گیس چراغان ہے، سارا تیلی دے سر ݙیوݨ دا شان ہے۔ جیڑھی ہا تیلی سر نہ بھلیندی، ایویں ظلمت کالی رہ ویندی۔ ایندا سر کٹواوݨ ہا، ظلمت دا نور بݨ تے آوݨ ہا۔ کامل فرمیندن، اے مسلمانو، جݙاں تیلی سر بھولے، ایں منور کیتے چھڑا ہک مکان کوں۔ جݙاں میݙے حسین سر بھولے، ایں منور کیتے سارے جہان کوں۔ مسلمانو، یاد تاں کرو، جݙاں میݙا حسین کریم نانے دے مصلے تے گوݙا ٹکائی ٻیٹھے، شام تے مصر تے یزید قبضہ پائی ٻیٹھے، مدینے دے گورنر ولید بن عتبہ کنے خط بھجوائی ٻیٹھے۔ آہدے ولید بن عتبہ، توں گورنر ہیں مدینے دا، یارا حسین کریم کوں اپݨے محل اچ سݙوا، ترائے ڳالھیں وچوں ہک تاں منوا، تھی آوی بیعت منوا، اے نہ کر سڳے اوندی گردن لہا، اے نہ تھیوی قید کر کے میں کنے پڄا۔ مسلمانو، ولید بن عتبہ جیڑھا محب اہل بیت دا، خط ݙیہدے دریا ہتھوں دا وہایا، لیکن سدھا راہ لبھݨ اچ نہ آیا۔ مجبور تھی حضرت حسین کوں اپݨے محل اچ سݙوایا۔ آپ جو کیتی تیاری، 40 غلام دومہے سواری دے سنڳ دے رلے پیا۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے ولید بن عتبہ دے محل دے نیڑے ڳئے، آپ فرمائنے، مارکا رک ونڄو، اندر میں حسین کلہا ویساں۔ انہاں آکھے، کریما، او گورنر تھیا، متاں آپ اوندی کوئی ڳالھ نہ منو، اوندا نوکر کوئی اچے جھکے کلمے الاوے، اساں کوں موقع ول ہتھیں نہ آوے۔ سئیں اساں رلے ڄلسوں۔ فرمائنے، تہاݙے ڄلݨ دی لوڑ کائنی، جیں اوں کیتی زیادتی، حیدر دے ٻچے وچ جرات دی تھوڑ کائنی۔ مسلمانو، آپ سارے کوں ٻاہر لکوایا، تنے عاشقو ݙیہدے وے، جئیں ویلے کوئی حضور دا ٻچہ سید زادہ آوے، پیر انج چمیندوں، ہتھ انج چمیندوں، یارو ادب نال گزریندوں۔ اے تاں 1400 سال دے بعد اچ آوݨ والا ہے۔ تے جیڑھا حقیقی ݙوہترا ہے میݙے پاک محمد دا، اوندے نال آکھن اٹھی تے ہتھ نہ ملاویں۔ ایمان نال آکھاں، ہیں کنوں وݙا لعنتی کوئی ٻیا ہوسے؟ آہدے ترائے ڳالھیں ہن، ہک تاں اٹھی تے ہتھ نہ ملاویں، ݙوجھا نبی دے ٻچے نال نرم نرم نہ الاویں، تریجھی ڳالھ اے، جے تائیں بیعت نہ منے، کرسی تے وی نہ ٻلہاویں۔ پر خدا دی قسم، جتنی اولئیں سبق پڑھایا، جݙاں پتر مٹھے محمد دا آیا، ولید اٹھی تے سر قدمیں چا جھکایا۔ آ فرمائن یار نانے دے مصلے تے ٻیٹھے کوں تئیں کیوں سݙایا؟ رو تے آہدے کریما، میݙی زبان جرات پا نی سڳدی، جیڑھا کجھ ݙسݨ چاہنداں میݙی زبان الا نی سڳدی۔ اے خط وے، خود چا پڑھو۔ خط ݙیہدے ہنجھوں لڑھ ڳن میݙے حسین کریم دیاں۔ فرمائن ولیدا، اڄ سارا جہان ہک پاسے، تیݙی محبت دا شان ہک پاسے۔ سبحان اللہ۔ و یار سارا جڳ تاں میکوں ستاوے۔